تساں لوکاں سا اساں جناب دیسی جگاڑ کیتا ہے۔ گیس ہو گیا۔ یہ انڈا الگ الگ ہو جاسی۔ چلیے، لکڑاں شکڑاں کٹھیاں کرنے آں۔ ویو تکاؤ اوپر، کتنا پیارا ویو ہے۔ یہ جنگل ہے۔ تے اتھے دسنے نے کہ اتھے یہ باندر بھی ہیں، کوئی جنگلی ہور چیزاں بھی بے شمار ہیں۔ تے ہن جلنے آں، انہاں کول بچنا ہے۔ فی الحال جلنے آں، اوپر تکنے آں کہ کتھے لکڑاں پئیاں۔ او سامنے لکڑاں پئیاں جی، لکڑ لب گئی جی مینوں، مینوں لکڑ لب گئی۔ اے اساں تاں لکڑاں کٹھیاں کرنے آں، اساں چولہا شولہا گھر کونی آندا، اتھی دیسی چولہا بناساں۔ تے دیسی طریقے نال تساں سارا کچھ دساں۔ اے تکو، ماشاءاللہ بڑی وڈی لکڑ ہے جی۔ یہ سارا نظام اس نال چل جاسی۔ تکو جی کتنی خوبصورت جگہ ہے، ماشاءاللہ۔ آؤ جی پھر۔ یہ بچ گیا تو۔ سروٹ شروٹ کھڑنا پیسی تھوڑا جہا جی۔ سروٹا تو بغیر ہتھ نہیں، یہ ہتھاں نہیں پٹن ہونا۔ اے لکڑ اساں لین دی ہے، تے بچ کے جڑا نا احتیاط نال ٹرنا ہے۔ او اساں کیمپ لگے ہے، اتھے اساں جناب، یہ ہن ناشتے نی تیاری ہو رہی ہے، ناشتہ کس طرح بنانا ہے۔ پہلی ویڈیو تساں تکیا کہ اساں کس طرح آئے ہاں صبح اٹھی تے، ٹھیک ہے، تے کتھا کتھا کھلوتے ہیں، پھر رستہ تساں دسیا ہے۔ تے ہن جناب، اے اساں کیمپ لگے ہے، او کچھ لکڑاں، کچھ ہین۔ تے ویو نظارہ تکو، فیصل صاحب او لگے، تے اکمل صاحب اے لگے، راڈ لا کے بیٹھے۔ اے محنت ہو رہی ہے جناب۔ مچھی انشاءاللہ پڑن ہوسی، تے مچھی تساں پکائی تے وی دساں، تے کھاساں اساں آپوں، تساں نہیں کھانی۔ بالکل جینوئن طریقے نال، کوئی اساں کہاڑی نہیں ہے، کوئی ایسی چیز نہیں ہے کہ جس نال تروڑنا، ہتھاں نال تروڑنی ہے۔ لکڑی ساری سکی ہوئی ہے۔ چولہا بنانے سے پتھر کٹھے کرنے پیسن۔ ایتھے چولہا بنا لئیے۔ اے ایتھے چولہا بناساں۔ اے ایک پتھر لب گیا۔ بہت زبردست۔ بالن جناب اساں کٹھا کیتا سی، تکو۔ اے سارا بالن ہے۔ ہن اگ بالنے آں، اگ بالاں تے پھر ناشتہ کراں۔ صبح تقریباً 8 نا ٹائم ہو گیا۔ ٹرے کرے اساں گھروں اساں 3 بجے۔ پچھلی ویڈیو سی میں دسیا سی اساں کتنے بجے ٹرے آں، لیکن ایک حادثہ چھوٹا جہا پیش آ گیا سی اساں نال گڈی نال، اس نی وجہ تو لیٹ ہو گیا ساں۔ اچھا جی، ایک ہور انٹرسٹنگ گل دساں، اساں کول نہ دیگچی سی، نہ کچھ، اے وی دیسی جگاڑ کیتا اساں کڑاہی چ۔ اس وچ بٹ صاحب اساں چاہ بنانی ہے۔ اس وچ جی کڑاہی پکسی۔ اس وچ انڈے پکسن۔ اس وچ جی ہر چیز پکسی۔ تے سالن اس وچ پکسی۔ اے سب کچھ اس وچ تساں چھوٹے محدود وسائل وچ سارا کچھ کرنا۔ اج تساں دساں اساں کس طرح کری ہونا ہے۔ برتن آننا یاد ہی نہیں رہیا۔ ہن اتنی صبح صبح نکلے کوئی یاد نہیں رہی، لیکن پھر بھی تساں لوکاں سا اساں جناب دیسی جگاڑ کیتا ہے۔ ہاں جی بٹ صاحب، دیسی جگاڑ کر دیتا ہے بوتلاں وچ۔ یس ہو گیا۔ بوتل وچ سارا جگاڑ پا لیا۔ ہن اگلا جڑا وا نا کام، ہن انڈے شنڈے بناساں۔ ہن اس نے چ انڈے بنسن۔ ہن اس نے چ انڈے بنسن۔ ٹھیک ہو گیا۔ پا چھوڑی ہے بوتل، تکو بوتل نی حالت کیا بن گئی ہے۔ چاہ بہت زیادہ گرم ہے، اوئے ہوئے ہوئے۔ بوتل نی حالت ہی کونی رہی۔ بوتل اپنے آپ کی کیا محسوس کر رہی ہے کہ میں جڑی ہے نا اڈن لگی ہاں۔ ڈھکن نہ بند کرے، اتنے اڈ جاتی ہے۔ اے لاؤ، لاؤ کڑاہی، کڑاہی۔ اوئے ہوئے۔ کڑاہی لاؤ۔ ہن اساں جناب انڈے اساں کم ریڈی کرن لگے ہاں تے انڈے آننے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب گھیو پاؤ جی، خضر گھیو آ نہیں۔ یہ اساں انڈے پیک کر دندے ساں۔ تون گئی ہے۔ دیسی جگاڑ نے انڈے ہن بنا لگے جی۔ اے اساں انڈے آندے سن۔ تے ہن انڈے بناساں۔ یس۔ یس ہو گیا۔ دیو جی، او اچا کتھا ہے؟ اچا ہے تے گیا۔ بٹ صاحب دوڑے نے، فیصل صاحب دوڑے نے، کوئی مچھی لگی ہے۔ او چل۔ آپو پٹسی آوے۔ اچھا، آپ ابھی، دیکھیں، ابھی کوئی مچھلی آئے، کوئی پوٹھواری بولتے بولتے اردو بولتے شروع ہو گئے ہیں۔ یار، میں جو ہے نا، زیادہ تر اردو ہی بولتا ہوں۔ اچھا، اردو بولتے ہیں۔ آنڈے شانڈے بچ گئے ہیں۔ آنڈے بے شمار ہے، گرم آنڈے۔ بٹ صاحب، انڈا۔ یہ انڈا تروڑو جی، ٹرک کر کے، ایسے کر کے۔ ٹوٹ گیا۔ ٹوٹ گیا، ٹوٹ گیا۔ ماشاءاللہ۔ یس ہو گیا۔ یہ انڈا الگ الگ ہو جاسی، جڑ گئے نال۔ سر جی، میں آخنا بھی ہر شے ہوسی، اوکے اوکے کم ہوسی۔ اے ماشاءاللہ جی، اساں نے جیہڑے ایک مریض بھائی ہور ن، انہاں سے اساں بریڈ جھولی ہے۔ ہیلو سر۔ اے چائے۔ سر جی، سوچ دیکھو تو۔ اے چائے جی استاد ہوراں نی۔ کپ تکے نے اساں نے چھوٹے چھوٹے۔ اے جناب، دوا بریڈ تیار ہے۔ اچھا جی، ناشتہ وغیرہ اساں کر لیا، تساں تکیا ہوسی اساں کسا دیسی ماحول نال ناشتہ کیتا ہے۔ تے ہن بڑی تھکاوٹ ہو گئی ہے، تے ہن میں لگا سون۔ فی امان اللہ، تساں میری ویڈیو انجوائے کرنی ہے، ٹھیک ہے؟ اتنی دیر جی میں ریسٹ کر لاں۔ اللہ حافظ۔